بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 9 صفر المظفر، 27 اگست، بدرہ دی 12 تاریخ، آݙت دا ݙینہہ، ممتاز طارق وکھری ڳالھ گھن تے تہاݙی خدمت وچ حاضر ہے۔ امید کرینداں تساں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اڄ سڑک نال ویندا پیا ہم، تساں ݙٹھا ہوسن، میں ہک چیز ݙٹھی، اوندا چھوٹا جیہاں کلپ بݨائے، اینکوں ݙیکھ گھنو، ولا ایندے اتے گفتگو کریندوں۔ گودا آپت دے وچ ہیں، اساݙا شعور انہیں رنگیں کوں، انہیں سائنیں کوں، انہیں سگنلیں کوں تسلیم کریندے؟ اساکوں یا کندھی رکیسی یا دڳا رکیسی، ٻی کشا ساکوں نہیں جھل سڳدی۔ اساں جتھاں لکھیا کھڑا ہوسی پیشاب کرنا منع ہے، اساں اتھاں ہی پیشاب کریندوں۔ اساں جتھاں نو پارکنگ the board لڳا کھڑا ہوسی، اتھاں ہی گاݙی پارک کریندوں۔ جتھاں لکھیا کھڑا ہوسی کہ آگے آبادی ہے، اپنی سپیڈ کم رکھیں، اساں اتھاں ہی گاݙی کوں بمب باسوں۔ اساں جیڑھی جاہ تے ہارن کنوں ہٹکیا کھڑا ہوسی، اتھاں ہی ہارن دے اتے ہتھ رکھ باسوں۔ اے چیزاں جنہیں معاشرے چلدین، معذرت دے نال ساݙا معاشرہ اوں حد کوں حالی نہیں پہنچا۔ تھیندا کیا ہے، ݙوجھے ݙیہاڑے ونڄو، رنگ دا ناں نشان کائنی ہوندا۔ گاݙیاں دے ٹائریں دے نال، مٹی دے نال، دھوڑ دے نال، اوندا ناں نشان ہی کائنی ہوندا۔ میکوں کوئی پتہ کائنی، اساں یا تاں اپݨے رویے ݙیہدے کائنسے پئے، ݙیہدے پیوں تاں پچھے منݨ کوں تیار کائنسے جو بھلی اساں حالی اوں حد تے کائنسے پہنچے کہ کوئی اشارہ ݙیکھ کریں اساں اوندی پابندی کروں یا احترام کروں۔ ݙوجھی ڳالھ جیڑھی ݙکھ دی ڳالھ ہے، او اے کہ میں ہک ہوٹل دے اتے چاہ پیوݨ واسطے دوست نال رکیاں۔ اتھاں بندہ ٻیٹھا ہا، اوندے ݙکھ کوں میں کیپچر کیتے کیمرے دے وچ، منٹ ݙیڈھ دی ویڈیو ہے، ݙیکھ گھنو تاں ڈھیر ساریاں ڳالھیں سمجھ آ ویسن۔ ادا، توں اتھاں ہوٹل تے کیا کم کریں؟ چاہ دا۔ چاہ بݨائیں؟ جی ہاں۔ چوکھی مزدوری ملدی ہے؟ 600 روپے ݙیہاڑی ہے۔ 600؟ جی ہاں۔ اچھا، اتھاں گھر ہے جیڑھا تیݙا، او چوکھی زمین ہے؟ 2 مرلے اچ۔ 2 مرلے۔ جی ہاں۔ چوکھے بھرا رہندے ہن؟ ترائے بھرا سے، 6 مرلے ٻاہروں۔ ترائے بھرا، 6 مرلے۔ جی ہاں۔ بجلی دا بل چوکھا ہے؟ 17,000 ہے بس۔ ہک مہینے دا؟ جی، ہک مہینے دا۔ 600 گھنݨ والا بندہ 17,000 دا بل کیویں بھریسی؟ جی، روز دے کٹھے کریسوں، کھاؤسوں پیسوں نا، اے بل بھریسوں۔ نہ تے پٹی ویسے میٹر۔ اچھا، ٻیا ہی میں انہیں کوں کوئی صحیح کر ݙیو یا کیا ہے؟ کیا نہ، کائے نہ، اڄ ٹیکس لڳے پئے، بھرݨا پوسی۔ گھر وچ کیا جیہا سامان ہے، چلے نہیں جیڑھا بجلی تے؟ سارا جی پلیٹ دے پکھے چلدن، اے روٹر دا بل ہے۔ بجلی دا پاݨی والا روٹر؟ ہاں، پاݨی والا روٹر۔ کوئی فریج، کوئی کشا، کشا، پکھے سارا جی پلیٹ تے چلدن۔ پہلے چوکھا آندا بل؟ پہلے 500، 600، 700 آندا ہا، وݙیا 1500 آندا ہا۔ ایں مہینے 17,000 دا؟ جی، 17، پچھلا 13,500 ہے۔ او پن منگ کر کے بھرے سے۔ ہاں۔ ہݨ تاں پئے 17,000۔ گھر دے اٹے کائنی، پریشان ہسے۔ روپے روپے واسطے تنگ ہسے۔ چوکھے ٻال ہن تیݙے؟ چار ٻال، ݙو دھیریں، ݙو پتر۔ ہݨ پریشانی میں سی؟ جی، ہاں، ٻہوں۔ کݙوں آنیسوں، کݙوں بھریسوں؟ اللہ رحم کرے یار۔ جی ہاں۔ اے اوندی گفتگو سݨی ہے وے۔ یقین کرو، عجیب جیہاں لڳدے کہ ہک 700 روپیہ گھنݨ والا مزدور، اوندے پچھوں ٻال وی ٻیٹھن، ذال وی ٻیٹھی ہے، اوں بھاڄی وی پکاوݨی ہے، گھر دیاں دیگر ضروریات وی او ارینج کرݨے ہن۔ لیکن اوندا بل جیڑھے ویلے 17,000 دا آیا پیا ہوسی یار، او کیا کرے بیچارہ؟ او جیویں ݙسیندا پیا کہ ٻی اسی کشا نہ گھنسوں، کھوسوں، بس اے بل بھڳیسوں، نہ تے او اوسن بجلی کٹ ویسن۔ اوندی مجبوری کیا ہے؟ 2 مرلے دا گھر ہے، چھوٹا جیہاں، اوندے وچ او یقیناً بغیر بجلی دے نہیں رہ سڳدا۔ تہاݙے ساݙے ہیں ݙکھ کوں، ہیں شور شرابے کوں ݙیکھ کریں حکومت کجھ حرکت وچ آئی ہے۔ اڄ وزیر اعظم صاحب خصوصی اجلاس طلب کیتی پیا۔ امید کائنی، لیکن دعا کرو کوئی ساݙی حال دے اتے ترس آ ونڄے۔ اساں جیندے حوالے ݙیندوں، اساں جیندے فالوور ہوں، جیڑھے ساݙے رول ماڈل ہن صحابہ کرام۔ اساں مسلماناں دے خلفائے راشدین دے وچوں پہلے خلیفہ راشد حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جیڑھے خلیفہ مقرر تھئن، ڈسکس معاملہ تھیندا پیا کہ خلیفہ دی تنخواہ کتنی ہوݨی چاہیدی ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ مدینہ دے مزدور دے برابر میری تنخواہ رکھی ونڄے۔ اتھاں بندے ٻیٹھے ہن، انہیں آکھیا سئیں، او معاوضہ ٻہوں گھٹ ہے، تہاݙا گزارا نہ تھیسی۔ آپ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ او ہی میں سواں انسان ہے، اوندے اوہے ضروریات ہن جیڑھیاں میݙیاں تھی سڳدیاں۔ اگر معاوضہ گھٹ ہے، اوندا ہی گزارا نہ تھیندا ہوسی، اوندا معاوضہ ودھاؤ، لیکن میݙا جیڑھا معاوضہ ہوسی، او اوندے معاوضے دے برابر ہوسی۔ اے ہن حکمران۔ لیکن اساں صرف مثالیں اور ڳالھیں دی حد تک انہیں کوں ڈسکس کریندوں، عمل انہیں دے اتے نسے کریندے۔ لیبیا دے اتے طویل ترین حکمرانی کرݨ والا صدر معمر قذافی۔ کرنل قذافی جیڑھا ہے نا، او ݙاڈھیں دی آئی چا ڳئے شودا، باقی حکمران لیبیا دے واسطے چنڳا ہا۔ لیکن اساں اوندے طرز حکمرانی کوں یا کہیں ٻئے ٹاپک کوں ڈسکس کائنسے پئے کریندے۔ اساں ڈسکس اے پئے کریندوں کہ اوں اپݨے نال اور لیبیا دی عوام نال ہک وعدہ کیتا، جینکوں ساری عمر نبھائے۔ وعدہ اے ہا کہ لیبیا دا کوئی وی شہری جے تئیں بے گھر ہوسی، میں چھت دے تلے کائنا سمساں۔ اور اوں پوری لائف ٹینٹ دے وچ گزاری ہے۔ حتیٰ کہ اقوام متحدہ دے اجلاس تے جنرل اسمبلی خطاب کرݨ جو ڳئے نیو یارک دے وچ، اوں آکھیا میݙے واسطے ٹینٹ لیسو۔ اتھوں دے حکام منت کریندے رہ ڳئے کہ ٹینٹ دے وچ تہاݙے سیکیورٹی دے ایشوز ہن، ساکوں تنگ نہ کرو، آپ ہی نہ تھیوو، ڄلو کمرے دے وچ رہ پو۔ اوں آکھیا نہ، میݙا جیڑھا وعدہ ہے اپݨے نال، او ترٹسی۔ چلو یار، میں من گھناں، تساں ہی آکھسو اے ڈرامہ ہا، او ڈرامے باز ہا۔ من گھندے ہیں ڈرامہ ہا، لیکن خدا واسطے تساں ایہو جیہاں کوئی ڈرامہ کرو ہاں چا۔ میں سمیت ساری مخلوق آواز پئی ݙیندی ہے، چیف جسٹس صاحب، انہاں توں نوٹس گھنو تے کجھ کرو۔ یار، چیف جسٹس جیڑھا 3000 یونٹ مہینہ گھندا ٻیٹھے مفت حکومت کنوں، او ساݙے واسطے کیا سوچیسی؟ جیندی 21، 22 لکھ روپیہ ماہانہ تنخواہ ہے، اونکوں 8000 روپیہ ڈیلی الاؤنس ملدے، ٻیاں مراعات ساریاں علاوہ ہن۔ اونکوں کیا احساس ہوسی غریبت کیا ہوندی ہے یا غریب کنہیں کنہیں مشکلات چوں گزردا پئے۔ بس تہاݙے ساݙے حال دے اتے اگر ترس اللہ کوں آوے تے آوے، نہ تے خدا اے جیڑھی حکمران اشرافیہ ہے، انہیں کوں ساݙے اتے ترس نہیں آندا۔ ہݨ میں ہی دعا منگداں، تساں ہی دعا منگو، اللہ سائیں کوں ساݙے حال دے اتے ترس آوے۔ اللہ سائیں پاکستان دے مفلوک الحال جیڑھے لوگ ہن، انہاں دے اتے ہݨ ترس کرے چا۔ ہݨ لوگیں دی برداشت کنوں کم جیڑھا ہے او ٻاہر تھی ڳئے۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھے۔ میکوں اپݨے دعائیں یاد رکھے۔ اجازت ݙیو، اللہ حافظ۔